Ram baş guhdarên hêja. Ez Hindrîn İbrahîm boreme di koşeya îtîkêt de. Mijara me ya îro li ser zarok û serdana ye. û pirsa mijara me ya îro ev e. Dema ku mirov biçê serdana maleka xerîb bike û zarokên xwe bixwere bibe. Gereke xwediyên malê çawa têkiliyê bi va zaroka re bikin. Em ê biaxivin li ser mijara xwe lê niha em ê li nêrînên hin kesan guhdar bikin. وقتی جیرانم ترخمن از زاروگات بو غرفه گیده از فیکیا دانم برو از لعبگا دانم برو از بجو زاروگی خوشش خوره بلیزن هم ندن و يعني تشتات خان و دلیزن و پی لعبگا و پی مالی دلیزن و مالی يعني شخور دلیزن و بس وقتی چه مالا جانا من آبی زاروگی خوره بو اتحسش معاطزن يعني از ایکی ددبوان ددواد بو نزیتش قداقی مینو استعمال زاروك يعني هر زاروكن جرك يعني مو جور عقلي وابواره هري يعني تشقاج القيا بكنجي يعني ساعتك بد ساعات به يعني مو يتحملها وكي بشتي تشون جي اري مود لو خدا عاجز جيبه بس بشتي هر مودي يعني ما له خلف بدو عادي بجم يعني تا او بينين اجبر زاروكن جرك مو احتمال زاروكا يعني سري الصد يعني زاروك قالك هنا جلقن هركس كي دو دميني جور وضعي خو او خو دميني سر اهلي وا يعني جرك اهلي وا نهيل الرابن سرخوا أنجل قيانكن قرابين جي جرك أهلي ونهيلن يعني أو دبي حماية زارك خوابكن يعني شابه مثلا أهلي مالي تشدنج خزارك خلكناكي شابه ميوان عند زارك جلق بن لازم تنشتا جا خد جا دنگ خلاب که نواشیرت که بسکنی مو میوانه مو خفهت که دنگ خلاب که یعنی مو بجی شعری بش که آن دلی خش مو بگیر آن بجی چاواش مو تنگ آن بجی مو ناوی هری ودی یعنی چی ناب مو دنگ خلاب که نه بس موسک خدا بنا مو تنگ دبی مو عادز دبی یعنی او زارک بیرکا گو دنگ خال زارک جا قجبی کیفم بودی ما نراستی اینا بچه بس خواهی مو درکی میوانه عیبه آنجا مو دنگ خزار که خواب کن مشیرت که آن مو رینینه یعنی گیری نکن یعنی مول دران نسبحیه جارک دی ناوی مواری ویدی این خودی است تبعتا مولی یعنی دائما وی مو سر زارکه خو حضر بی آنجا مواری درکی مو زارکه حمینه guhdarên Hêvî FM ev bîn nêrînên hin kesan lê niha em ê biaxivin li ser mijara xwe. Dema ku mirovek û zarokê xwe serdana malekî bikin, gereke xwediyê malê ha ji tiştên ku di malê de gereke ha ji wa tişta hebe. Wek nimûne ku guldanek li ser maseyê bê gereke xwediyê malê wê guldanê rakin yan çi tiştên giran wek şûşe di malê de hebin gereke mirov wa tişta rakê ji ber zarok pê neleyzin. Dema ku zarok bi malbata xwe re bê serdana malekî gereke xwediyê malê pênûs û deftera bînin ji wa zaroka re ji ber pê bileyzin. Gereke xwediyê malê televîzyonê ji zaroka re pê bixe ji ber ji xwe re darî televîzyonê bikin ji ber bisekinin û qerebaliqê nekin û tu kesî adiz nekin. Lê dema ku xwediyê malê bizanî ku wê zarok bi wê malbatê re werin, gereke berî demekî piçûk tiştê xwe yê giran rakin, wek maseyên piçûk bin yan şûşe bin, gereke ji berî demekî wa tişta hemiya rakin û şibakê xwe bigirin û
و دریه بلکونه بگرن و مروف دکاره و زاروکا ببه غرفکی ده و لعبکا جواره دینه یان جواره تلویزیون بخی جبر رونن و تحت راکیا و قربالقی نکن دوی مالی ده. و گرک هر کسکی زاروکی خو حمیه بخوره نبی سردانا مالکا غریب بکی یان کو دما زاروکی خو بخوره ببنجی گرک دنگی خلوا بکن جبر تو عادزیه چه نکن جوی مالی ره. گهدارین هیوی اف ام ین هیجا ام گهان داویا خلکا خویا ایرو حتی خلکا کادن هن بمینن دخیر و خوشیه ده.